السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چودھری صبر شیراز۔ اس ٹائم جناب ویڈیو تکی رہے امین آباد چوک، چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، نال چنگی۔ ناظرین، چنگی کول تساں تکی سکنے ہو، اے پلی تقریباً 3، 4 ماہ تھوں ڈیمیج ہے۔ انتظامیہ اس نے متعلق کوئی کم نہیں کری دی۔ میں اس انتظامیہ کو اتنا پچھنا چاہنا، جیہڑے تساں تنخواہ کنی رہے ہو، کہڑی چیز کنی رہے ہو؟ خدارا کوئی خدا نا خوف کرو۔ باقی میں اتھا کوئی تکنا بندہ اس نے بارے گل بات کرا، انشاءاللہ او ویڈیو نال میں اپلوڈ کرساں۔ جزاک اللہ۔ ناظرین، ایک خواجہ خرم صاحب ہاں، انہاں گل بات کرنے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ جی بھائی، اس نے بارے کیا بانے، تقریباً 3، 4 ماہ تھوں بہت زیادہ سڑک ڈیمیج بھی ہے، پچھلے دن دھند بھی ہے سی، گزشتہ 2 ہفتے پہلے ایکسیڈنٹ ہویا، پارلی سائیڈ گڈی دی ٹھٹھی سی، او اس نی وجہ تھوں ڈیمیج ہوئی سی۔ اس نے بارے تساں کوئی مزید میڈیا تھرو پیغام دینا چاہو؟ صبر شیراز صاحب، بڑا دکھ نال آخی سکنا آں کہ بڑی لاپرواہی انتظامیہ نی، محکمہ شاہرات نی۔ یہ تے چلو بھئی جی، جی وزٹ کرو نی، پلیاں نے تھلے بنیاداں۔ اگے لوکاں کچرا سٹی رستہ بند کیتے آ، پانی اتنا کھلتے آ کہ سیم دینا پیا پلیاں کی۔ تے قدیم زمانے نی بنی ہیں، تے اس نے وجہ ہن توجہ نہ دیسی انتظامیہ، تے بڑا حادثہ ہو سکنا سی۔ تے اساں وی اپیل کرنے آں انتظامیہ کے، اداریاں کے، مہربانی کرو، اج موقع وزٹ کرو تے اس پر کم کرو جلد از جلد، نہ کہ کوئی بڑا جانی نقصان ہو جائے۔ تے تساں نا شکریہ جناب، تساں اپنے حلقے کی کوریج کرنے رہنے ہو۔ تے اداریاں کی یاد کرانے ہو کہ یہ چیز تساں نا کم بننا کرو۔ تے محکمہ شاہرات اگے پھر اپیل کرنے آں، محکمے اداریاں کی اپیل کرنے آں، اس پلی نا معائنہ کرو، اس نے ٹھیک کرو اس کی، تے کوئی بڑا حادثہ نہ ہوئی جائے۔ شکریہ، جزاک اللہ، خوش رکھے۔ اے ناظرین، تکی سکنے ہو، پلی بہت زیادہ ڈیمیج ہے۔ میں تھلے بھی کوشش کرساں دسنے ویڈیو جائی کے۔ اے ناظرین، تقریباً 3، 4 ماہ تو بہت زیادہ ڈیمیج ہے۔ اے خواجہ خرم صاحب ہاں، انہاں نا شکر ادا کرنا کہ انہاں حق سچ نا ساتھ دتا ہے۔ تے میں انتظامیہ گزارش کرنا، خدارا تساں جے تنخواہ کنے ہو، کیسی کنے ہو؟ اے ناظرین، اتھوں میں تھلے جلیا ہن بڑا مشکل ٹرساں، بڑا انشاءاللہ ناظرین کو بھی دساں کہ انتظامیہ نے اصلی کارنامے کیا ہیں، کیا نہیں۔ تے باقی تساں خود انصاف کر سکنے ہو۔ میں اس انتظامیہ کو اتنا پچھنا چاہنا، جیہڑی تساں تنخواہ کنے ہو، کیڑی چیز نی تنخواہ کنے ہو؟ خدارا کوئی خدا نا خوف کرو، کوئی خدا نا خوف کرو۔ ناظرین، ٹلنا تے بڑا مشکل ہے، چلو کوشش جاری رکھنی چاہیے بندے کی۔ ٹہن بھی لگا ساں۔ ناظرین، راستہ بڑا مشکل ہے، کوشش کرنا میں ٹلی آیا۔ اے ناظرین، تکی سکنے او پار ساری ڈیمیج ہے، دسی کی۔ اگے ناظرین تکی سکنے ہو، اے پلی ہے۔ اس پلی کی تکنے اج زندگی ناظرین پہلی واری ٹلیا تھلے میں۔ اے ناظرین تھلے اتھے بھینساں بڑیاں۔ اے کہتا کتنے سال پرانی ہے پلی، اے بھی دسنا تساں کی۔ لیکن ناظرین، بڑا افسوس نا مقام ہے، تساں تکی سکنے ہو۔ بہت زیادہ ناظرین سمیل اچھنی ہے، تے نظر ہی کچھ نہیں آئی رہیا۔ تکی سکنے ناظرین، اے ناظرین تکی سکنے کوئی بوٹا ایک لگا، اے بھی تقریباً بنیاداں خراب کرنے آں جڑاں۔ ناظرین، ہن اگے جلنے تھوڑے تکاں کیا پوزیشن ہے پلی نی۔ ناظرین تکی سکنے پانی کتنا گندا اتھے کھلتا ہے، بہت زیادہ بدبو اچھنی ہے۔ اور ناظرین، پلی بھی تقریباً بند ہے، کو زوم کر دسنا ناظرین کی، یہ بند ہے تقریباً۔ ناظرین، تساں تکی سکنے ہو، ایک ادھا قلعہ فاروق جیسی اگے ناظرین جائی نہ سکنا کہ پانی گندا بڑا کھلتا ہے۔ لیکن تکی سکنے ناظرین، پار سامنے میں زوم کر دسنا، سارا کچرا کٹھا ہے اس نے اگے۔ اگے ادھر ناظرین دساں کوئی بہت زیادہ تریڑاں پیاں ناظرین۔ یہ دیکھو ناظرین، کہتے کہ اللہ دی ترٹی سی، لیکن انتظامیہ خاموش۔ میں انتظامیہ کولوں یہ پوچھنا چاہنا کہ جنہاں افسراں نی اتھے ڈیوٹی ہے، محکمہ شاہرات کوٹلی میرپور روڈ، اس نگرانی کی نہیں کری دی؟ تے باقی عوام فیصلہ کرے، انتظامیہ خود کرے، جیہڑے انہاں نے بڑے انچارج ہون۔ تے آخری ریکویسٹ میں یہ کرنا، خدارا کوئی خدا نا خوف کرو، کوئی خدا نا خوف کرو۔ اے تکی سکنے ناظرین۔ میں سب نا شکر ادا کرنا جنہاں ویڈیو پوری تکی ہے۔ جزاک اللہ۔